بسم الله والحمد لله الصلاة والسلام على نبينا رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد ينحن تمهرة كتاتاج بملو السلام عليكم ورحمة الله وبركاته إن شاء الله زاري كفل سمنتن ما مرالن بلفو يجمرنو سلا إعراب نبر إعراب مالت የከሊማው መጨረሻ ሐረካ መቀየሩ ነው فتح ضم كسره لفظا او تقديرا ብለናል ቀጣው ደግሞ ከኢዕራብ በስተማዶ ያለው ቢና የሚባል ነው ዛሬ እሱ ነው የምናየው ثانيا ሁለተኛው لفظا او تقديرا ያለን البناء سلا بناء نمارو تعرفه بمجمرة بناء مالت من هنا لا استوقن شيخيو من حيث الاصطلاح لغة بناء بلو مالت يعني نجر مسارات ويم جنب مالتنا هو السبناء بلو مالت هون الزيغان حيو زنديت السببات لزوم آخر الكلمة ينديت كلمة ينديت قال يمجرشوا فيدل إذا مقرفانو حالة واحدة عندنا بهاري بيتشا فتهم يسترقم من تضم كسر من يسترقم ده الصاوي فنكتش مثاله لزوم آخر هؤلاء مثل همزيتو حركة الكسر يكسرن حركة لزوم ما درجوا كسرن كل عندما تلاقى ما تفتح درجة ما يزوا عند مثال نتيجة تكسر مع اختلاف العوامل الداخلية عليها الصلاة يميجبو ساري وجه ويم الساري وجه بالله يوم كوانيلان أيوله جاء هؤلاء አሁን እዚህ ጋር ضم ነበር መሆን ያለበት እሷ ግን ከስራ ነች رأيت هؤلاء فتح ነበር መሆን ያለበት ከስራ ነች مررت بهؤلاء ከስራ ነበር መሆን ያለበት እቺ ከስራ አስላ አይደለችም የቢናአናት ከስረተ ሙቀደር ያስፈልጋታል እንደገና ደግሞ ለራሷ في قوله تعالى هؤلاء قومنا ستر هؤلاء مبتدا نبر ضم نبر مهن يلبتا قومنا خبرنا إن هؤلاء هن فتح نبر مهن يلبت كلمة مبني سلوهنا لكم حركوان إن هؤلاء قوم طيب ليلو وجئنا بك على هؤلاء ቻው ከስራና ታደል ምሳሌ ለምን አመጣለት ለት ይችላል ካስራ እቺኮ ያስላ ነው ቢናአነቷ ነው የሷ ከስራ መሐላ ነው የሚከሰረው ራሷ ከስራው ነው ያለ መሐላ የሚከሰራል ففي الآية الأولى مجمرة على هؤلاء የሚለው ቃል اسم إشارة اسم الإشارة ነው የማመላከቻ ወይም የመጠቆሚያ ስያሜ مبني የተገነባ في محل رفع محل በውስጣዊ ضمه ተደርጎ እንደማለት ነው በውስጣዊነት مرفوع ተደርጎ مبتدا ነው هؤلاء የሚለው ምን ብለናል هؤلاء قوم لا يؤمنون قوم سنل هؤلاء مبتدا قوم خبر طيب وفي الآية الثانية ولتنيو آية دقمو إن هؤلاء يملو
هؤلاء የሚለው اسم إشارة የማመላከቻ የሆነ ስም ነው مبني ነው حركه ወደ ላይ ወደ ታች አይገለባበትም على الكسرة በከስራ ላይ የተበና ነው في محل نصب محل ግን በውስጣቂነት በውስጥ ደንብ ታዋቂነት ደግሞ ፈትሃ ነው መንሱብ ተደርጓል ምን ይሆናል ታዲያ اسم إن የምትለው ስሟ ነው إن ስሟን ተነስባለች خبران ትረፋለች ሙብተዳና خبر ላይ ገብታ ተቃይረዋለች وفي الآية الثالثة በሶስተኛው አያ ደግሞ የተመለከትነው ምን የሚለው ወጅና ቢከ على هؤلاء على የገባበት هؤلاء የሚለው اسم إشارة ኢሻራ ምልክት ወይም የማመላከቻ ስም ነው مبنيون على الكسرة በከስር ላይ የተበነ ነው في محل جر ይሄው ከስር ሆኖ ሳለ እንደገና ደግሞ محل ይጀረራል لانه اعراب አይገባውም الناس የመጀመሪያ ነው ያ ከስሩ في محل جر بحرف الجر بحرف الجر ان على هؤلاء የሚለው على جرروታል طيب አዳምጥ فالمبني مبني የሚባሉት ثابت لا يتغير آخره ثابت ናቸው መጨረሻቸው አይቀየርም መጨረሻቸው ፊደል بسبب دخول العوامل المختلفة የተለያየ ሰሪታዎች ሰራተኞች ወይም ደግሞ መሳሪያ ቢገባ አይቀየሩም طيب فتحة ضمة የሚባል ነገር የለም مبني عند حركة ብቻ ነው የሚኖረው وانما يبنى على ما سمع عليه የሚበናው ታዲያ ለምንድነው አሁን هؤلاء ለምን ከስራ ሆነ هؤلاء ወይም هؤلاء ተብሎ ለምን አልተሰራም የሚጥያቄ ካነሳ وانما يبنى على ما سمع ነው አረቦች ሲናገሩ እንደተሰማው ነው መጀመሪያ ከስራ አድርገው هؤلاءን ያነበቡት የተሰሙት ስለዚህ ከስራ አድርገን እኛ የምናነበው ፈትሃ ከሆነ ፈትሃ ነው ضمه ከሆነ ضمه ነው ይያል ማለት ነው فمنه ما يبنى على السكون በስኩን ላይ ቢና የሚደረጋል نحو كم የሚለውን ይመስል ومنه ما يبنى على الفتح بفتح ላይ مبني የሚደረጋል አንድ ሐለት ብቻ የሚይዝ نحو አይነ የሚለውን ይመስል ማለት ነው ومنه ما يبنى على الكسرة نحو أمسين ልዩነታላቸው ግን አሁን እዚህ ጋር የታሰበው ምንድነው አምሲ ومنه ما يبنى على ومنه كنسم ما يبنى የሚበና على الضم بضم ላይ نحو حيث يمثل حيث ملازم الإضافة ነው إضافة ካላገኘ ለውጫ ضم ይሰጠውና مرفوع ሆኖ ተገትሮ ይቀራል المهم فأنواع البناء 4 የቢና አይነቶቹ 4 ናቸው ይላል አንደኛ الضم ለضم ምልክትና ተመጣጣለ والفتح ለفتحም እንደዚሁ والكسر ለከስረም والسكون ለسكون ምልክቱና ተመጣጣለች فأنواع البناء 4 ናቸው الضم ضمنا والفتح فتح كسر سكون እነዚህ ናቸው ቢና የሚባሉት በضم ብቻ مبني ይሆናል በፈትሃ ብቻ በከስር ብቻ በስኩን ብቻ مبني ይሆናል ይላል ኢንሻአላህ እንነዚህ ሼኹ ወደፊት በሰፊው ይጠብቁናል إلى ذلكم الحين أستودعكم الله الذي لا تضيع ودائعه صلى الله وسلم على نبينا محمد وآله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته